سوچ توں اتے تھی ڳئن تے کھادیں دے ریٹ چڑھ ڳئن، تاں اتھاں ہک میں کسان کنے پچھساں کہ زمیندار سے میں۔ ہاں سئیں۔ ہاں سئیں، نہر کݙاں دی سکی پئی ہے، بوراں توں پاݨی ملدا نہیں، ٹائم نہیں ملدا۔ کھاداں مہانگیاں ہن، 8600 دی ڈی اے پی تھی ڳئی، یوریا 2100، 2250 دی۔ اے کتنا عرصے توں اے نہر کینی سئیں؟ نہر اے پورا مہینہ تھیوݨ والا ہے۔ اچھا، اے نہر سالانہ چلدی ہے یا 6 مہینے چلدی، کیا ہے؟ اے چلدی تاں کہ سالانہ ہئی، 9 ماہ ہئی، ہݨ 6 مہینے کر ݙتے نے۔ اے 6 مہینے کر ݙتے نے۔ اے کیونکہ ہتھوں اضافہ کرن، اے کم کیتی ویندے؟ کم کیتی ویندے ہتھوں۔ اچھا، کیا تساں حکومت پاکستان کوں کیا مطالبہ کرݨ چاہندے؟ اساں آہدے کھاداں سستیاں کرے، پاݨی ساکوں ݙیوے۔ ٻیا اساں کیا آہدے؟ جی، پٹرول مہانگا ہے سئیں، بجلی مہانگی ہے، اڄ کسان پاݨی نہیں جھل سڳدا، بڑی مشکل ہے، فصلاں سڑدیاں پئن۔ تاں حکومت کوں ایہا اپیل ہے کہ مہربانی کر تے پاݨی دی بحالی کرن، نہراں سکیاں پئن اور فصلاں ہیں ٹائم، ہݨ بجائی the time ہے گندم دا، لیکن پاݨی ہے کینا۔ اگر ٹیوب ویل چلوینے بجلی والا تاں یونٹ مہنگے ہن، اڳلے پیسے منہ منگے منگدن، گھنٹے دے 1000 روپیہ گھنٹہ منگدن۔ تے مہربانی کرن، کسان اتھاں ٻہوں پریشان ہے، مہربانی کر تے پاݨی دی بحالی دا کوئی سوچا ونڄے، کیونکہ ڄٹ ایں مرحلے چ بڑا پریشان ہے، کیونکہ اگر ڄٹ خوشحال ہے تاں عوام خوشحال ہے اور زمیندار وی خوشحال ہے۔ ݙیکھو، پاݨی دی ہیں مسئلے دی وجہ توں کافی سارا مسئلہ ویندا پئے کہ بجائی کیتے وی لیٹ تھئے ویندن کسان۔ تے مہربانی کر تے حکومت کنوں اپیل ہے کہ مہربانی کرن کہ نہر بحال کرن قطب نالہ، تے مہربانی کریسن کہ بس ٻیا کیا۔ جی ناظرین، اے انہیں دا احتجاج ہے کہ احمد پور برانچ جیڑھا ہے، ایکوں چالو کیتا ونڄے۔ جیڑھی اے نہر ہے، اے پہلے سالانہ ہوندی ہئی، ہݨ ول 9 مہینے کر ݙتی نے، ہݨ انہیں ایندا 6 ماہی وی چلݨ مشکل تھی ڳئے۔ تے لہذا حکومت پنجاب کوں اپیل ہے، اے سی احمد پور شرقیہ، کمشنر بہاولپور کوں اپیل ہے کہ اے جیڑھی نہر ہے احمد پور برانچ جیڑھا ہے، ایکوں جیڑھا ہے سالانہ کیتا ونڄے تاکہ کسان اپݨی فصل جے صحیح معنی پکا سڳن۔ جی۔